السلام علیکم ناظرین، میں ہوں فضل عباس ظفر اور آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل۔ آج ہم چوک قریشی، ضلع مظفر گڑھ میں موجود ہیں۔ یہاں پر ہمارے ایک دیرینہ دوست، خوبصورت شاعر، باکمال شخصیت علی اصغر نومی بھائی موجود ہیں۔ ان کے بھانجے ہیں محمد توقیر اور محمد صغیر۔ ان کا یہ ہوٹل ہے فوجی ہوٹل۔ ان کے والد صاحب محترم ہوتے تھے فوجی بشیر احمد، وہ ہمارے بہترین دوست تھے، با اخلاق شخصیت تھے۔ کوٹ چھٹہ ایڈمور ہوٹل انہوں نے شاداب رکھا، جب تک زندہ رہے آباد رکھا۔ ان کی وجہ سے وہاں پر ہماری ادبی محافل ہوا کرتی تھیں اور ادبی محافل کے حوالے سے کوئی چارجز نہیں ہوا کرتے تھے۔ وہ ادب سے محبت کرنے والے فوجی تھے اور باکمال اور محبت کرنے والی شخصیت تھے۔ تو اب میں آتا ہوں، کیونکہ یہ ہمارا وسیب سرائیکی ہے، جو میں سرائیکی میں بات کروں گا، کیونکہ میرے شاعر نے بھی سرائیکی میں کلام سنانا ہے۔ اساں مارکا آئے ٻیٹھے ہیں ہݨ چوک قریشی۔ چوک قریشی کنے جو ملتان دو رخ کرو نا، کھٻے پاسے دے اتے ہوٹل ہے، فوجی ہوٹل۔ اتھاں جیڑھلے ہوسو، اتھاں ݙو نوجوان ٻیٹھے ہوسن، محمد توقیر، محمد صغیر، اے ہوٹل دے مالک ہن۔ اتھاں تہاکوں بہترین لذیذ کھانا ملسی، بہترین خوبصورت شخصیات ملسن، الاوݨ والے ویٹر ہن جیڑھے بڑے ادب نال مٹھے مٹھے لہجے وچ سوہݨی سوہݨی سرائیکی وچ ڳالھیں کریسن تہاݙے نال اور تہاکوں چس آویسی۔ جیڑھلے کھانا کھاوسو تہاݙی تھکاوٹ ہی لہہ ویسی اور طبیعت دے وچ تہاݙی دے وچ بیداری آویسی، ہوشیاری آویسی اور ہوں ویلے تساں اپݨے آپ کوں بہت تازہ تازہ تصور کریندے پئے ہوسو۔ اساں اتھاں پہنچ ڳئے ہیں، ہݨ ایں ٹائم ہوں جا تے ٻیٹھے ہیں، اوں لوکیشن دے اتے۔ اچھا، میں تہاکوں ٻی ڳالھ ݙسی ونڄاں، میں کوڑ نہ کراں تہاݙے نال، جو میں جݙاں وی دیرے کنے ایݙے یا ایݙے آواں تے میݙا کھانا اتھائیں ہوندے، میݙی چاہ اتھائیں ہوندی ہے۔ تے پتے دی ڳالھ تہاکوں ٻی ݙساں، میݙے کولوں پیسے نہیں گھندے۔ اللہ دی رحمت ہے، میکوں 47، 48 سال وچ پہلے دوست ملین جیڑھے میݙے کولوں پیسے نہیں گھندے، باقی مارکا چم چھل گھندن بسیں والے سمیت۔ اساں ہݨ ڳالھ مہاڑ ٹریسوں اپݨے شاعر دی، اپݨے ایں وسیب دا سوہݨا لکھاری، باکمال گیت نگار، سوہݨی نظم لکھݨ والا علی اصغر نومی۔ ہݨ او تہاݙے نال ڳالھ مہاڑ وی کریسن اور اپݨا کلام وی سݨیسن۔ علی اصغر نومی صاحب، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ٹھاک سر، شکر۔ ٹھیک ہو؟ خوش ہو؟ بھڑ تکڑے ہو؟ زبردست۔ وسدے رہو، حیاتی ہووے۔ تساں سݨاؤ، ٹھیک ہو؟ دعا، اللہ دی رحمت، مولا دا کرم ہے سئیں۔ اپݨا وسیب والیاں دی فرمائش ہے سئیں، تساں کوئی اپݨا کلام سݨاؤ قبلہ، ایویں زوردار آواز دے نال۔ جی بالکل۔ ہاں۔ بند۔ یہ تو گرم ہے نا، گرم۔ وہ تو چلدی پئی ہے۔ حضور تساں کلام سݨاؤ، بھلا میں وچوں کٹ کے۔ بسم اللہ سئیں، اپݨا کلام سݨیسو۔ جی بالکل۔ او ویلے چنڳے ہوندے ہن، او ویلے یار کاں چا ڳئے۔ واہ۔ او ویلے چنڳے ہوندے ہن، او ویلے یار کاں چا ڳئے۔ اے سچ ہے سچے لوکاں دا، او سچا پیار کاں چا ڳئے۔ واہ واہ۔ ودا پھرداں ایں دنیا تے، کوئی غمخوار نئیں ملدا۔ واہ واہ۔ ودا پھرداں ایں دنیا تے، کوئی غمخوار نئیں ملدا۔ ہک غمخوار آہدا ہا کہ او غمخوار کاں چا ڳئے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ او غمخوار کاں چا ڳئے۔ ݙٹھی حالت اشاریں دی، واہ۔ لڳے ارمان ٻہوں دل کوں۔ ݙٹھی حالت اشاریں دی، لڳے ارمان ٻہوں دل کوں۔ پچھا ہے اشار داریں توں، آہدن او اشار کاں چا ڳئے۔ واہ واہ، واہ واہ۔ نہ او باغ مالی رہے، نہ بھل بھل ہے بہاریں دی۔ واہ۔ ایویں محسوس تھیندا ہے سڄݨ بہار کاں چا ڳئے۔ واہ واہ۔ پیت وفا دی رادھی کوں، آہا۔ اڄڑدا ݙیکھ رو پئے ہیں۔ واہ واہ، واہ واہ۔ پیت وفا دی رادھی کوں اڄڑدا ݙیکھ رو پئے ہیں۔ ولا سوچم تیݙا رووݨ ہے بیکار کاں چا ڳئے۔ واہ واہ۔ پریشانی دا عالم ہے، آہا۔ کہیں منہ تے نی کھل رہ ڳئی۔ پریشانی دا عالم ہے، کہیں منہ تے نی کھل رہ ڳئی۔ اوہے جھمراں، اوہے تاڑیاں، اوہے مسکار کاں چا ڳئے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کہیں کولوں جو تھی پووے، ہاں۔ وفا سمجھو خداؤں تھئی ہے۔ واہ واہ، واہ واہ۔ کہیں کولوں جو تھی پووے وفا سمجھو خداؤں تھئی اے۔ اساں ہاسے، اساں نومی ہاسے ڳالھے، او ہا ہوشیار کاں چا ڳئے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ سائیں۔ ݙوجھی نظم ہے سائیں۔ بسم اللہ۔ حال دل دا کیا سݨاواں۔ واہ واہ۔ جئیں پچھے سب ٹھیک ہے۔ واہ واہ۔ کون ݙیدھے کئیں جراواں، جئیں پچھے سب ٹھیک ہے۔ واہ۔ اپݨیاں کیتاں پیش آیاں۔ ہاں۔ کہیں تے عذر کیا ݙیواں۔ واہ واہ۔ اپݨیاں کیتاں پیش آیاں، کہیں تے عذر کیا ݙیواں۔ ودا اپݨے آپ الاواں، جئیں پچھے سب ٹھیک ہے۔ واہ واہ، واہ واہ۔ بے رخیں دے تیر ایجھیں چھٹن میݙے ہاں اتے۔ واہ۔ بے رخیں دے تیر ایجھیں چھٹن میݙے ہاں اتے، زخمی ہاں کیکوں ݙکھاواں، جئیں پچھے سب ٹھیک ہے۔ واہ واہ، واہ واہ۔ لوک ڳالھیں دے سڄݨ ڳیلھڑ بݨا ݙیندن اتھاں۔ ایویں ڳالھ ہے۔ لوک ڳالھیں دے سڄݨ ڳیلھڑ بݨا ݙیندن اتھاں، حال دل دا کیا ݙساواں، جئیں پچھے ٹھیک ہے۔ واہ واہ، واہ واہ۔ ٻلدی بھا کوں اکثر ݙٹھے، لوک سورݨ پئے۔ ہاں، ٻلدی بھا کوں ݙٹھے، لوک سورݨ پئے ویندن۔ ٻلدی بھا کوں اکثر ݙٹھے، لوک سورݨ پئے ویندن۔ کیوں میں اپݨا ہاں جلاواں، جئیں پچھے سب ٹھیک ہے۔ واہ واہ، واہ واہ۔ مقطع ہے سائیں، ارمان ہے ہیں ڳالھ دا نومی کتے مکھݨ کھا ڳئے۔ ارمان ہے ایں ڳالھ دا نومی کتے مکھݨ کھا ڳئے۔ واہ واہ۔ ارمان ہے ایں ڳالھ دا نومی کتے مکھݨ کھا ڳئے۔ آ ڳیاں ہن سر تے ٻاہواں، جئیں پچھے سب ٹھیک ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ۔ اے ہن سی ساݙے علی اصغر نومی صاحب۔ ہݨ اساں انہیں کوں چھٹی گھندے پئے ہیں۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔